السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اذن للذین یقاتلون بانہم ظلموا وان اللہ علی نصرہم لقدیر۔ الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ ولولا دفع اللہ الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله، ومساجد يذكر فيها اسم الله كثيرا ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز، لقوي عزيز. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راج۔ اذن للذین یقاتلون بانہم ظلموا، اے اولی آیت انت کہ آئی تہا جہاد ءُ گوں کفر ءُ گوں اسلام ءِ دشمناں زور جنگی ءِ نوبت ءُ باری۔ قتال مانا جنگ، بمر ءُ بکش، انچیں جنگ۔ مرتے ہم شر، کشتت ہم شر۔ نیت تئی جنگ ءِ تہا پترگ ءِ ہمے۔ تو اللہ اجازت دات ہما کساناں کہ گناہ جنگ کنگ بوتت کہ شما ہم نوں گوں کافراں جنگ بکن۔ اے چہ ہجرت ءَ رند ابتدائی احکاماتانی اولی حکم کہ جہاد ءِ واسطہ پیدا۔ شمئے سرا ظلم کنگ بوتا و اللہ آ کساناں کہ آیانی سرا ظلم کنگ بوتا، آیانا اجازتی داتا کہ برے جنگ بکن، و ان اللہ علی نصرہم لقدیر، اللہ آیانی مددا توانمند و زورمند انت۔ و آ کئے؟ الذین اخرجوا من دیارہم بغیر حق، بغیر جرمی، بغیر چوشیں کارے کہ آیانا چہ ملکا در ملک بکن، چو ہچ کارے نہ کرتتش، بلے پدا ہم چہ ملکا کشگ بوتا۔ جرمے ہستتش، آ جرم چیا؟ الا ان یقولوا ربنا اللہ۔ ہمے گپ کہ بس مئے رب اللہ انت، اے جرمے ات و اے جرمے انچیں کہ پہلی نہ انت۔ بلے اگر ہمے حکم بوتیں کہ اللہ وتی اے مخلوقات ءَ را، مردمانا چہ یک دگرے ذریعہ یا آیانی دیما اوشتی، آیانی توان و طاقت دیما داری، چہ یک انسانی ذریعہ دومی انسان توان و طاقت زورا داری۔ اگر اے پیم مبوتیں، گڑا دنیا تہا ہچی پشت نہ کپت۔ لهدمت صوامع، گڑا ویران بوتنت عبادت جاہ، بیع ہم عبادت جاہ، صلوات، نماز وانگ جاہ، نماز و نمازی، عبادت کنوک، یعنی عبادت جاہ ہم تباہ بوتنت و عبادت کنوک ہم تباہ بوتنت۔ کسے پشت نہ کپت کہ آ اے زمین سرا اللہ نام بگی۔ بلے اے کار اللہ کو کہ یک طاقتے کہ دیما کیت، اللہ رب العزت آئی دیما دگہ یکے اوشتارینی و اے اوشتوک آ طاقتور دیما اوشتی تو آرا گیرت۔ ہمے رازیں پشکپگ و بقائے اللہ نامگروکانی۔ چہ آ نامگروک وترا یہودی بگوشنت، عیسائی بگوشنت یا مسلمان بگوشنت۔ و ولینصرن اللہ من ینصرہ، قانون اللہ۔ اے اللہ وتی واسطہ اے نظام جوڑ کرتا۔ ولینصرن اللہ من ینصرہ۔ کسے کہ اللہ دین مدد و کمک کن، اللہ اے فیصلہ ایں کہ آ مردم اللہ رب العزت مدد و کمک کنت، آئی ہمراہ بی۔ یعنی کسے کہ اللہ دین خاطرہ، اللہ نظام و قانون خاطرہ، وقتی کہ پہ جنگ و جہاد و میدان ایر کپیت، اللہ فیصلہ کہ ولینصرن، آ اے جنگا کٹی۔ آئی مقابلہ سیدنا موسیٰ علیہ السلام و فرعون دو براتاں، دو مردماں تو آخر کل دنیا ہے۔ ہمے پیما تمام نبی و پیغمبرانی و آیانی تباہ بوتگیں قومانی قصہ و واقعہ اگر بچاریں۔ ہمے پیما نمرودی و حضرت ابراہیم علیہ السلام قصہ بچاریں۔ ہمے پیما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و مشرکین مکہ۔ سیلون داری بچارے، ہمے نتیجہ میں دیما کائیں۔ و اے حکم انت اللہ ہے۔ نون یعنی پہ مسلماناں، نون پہ امتاں اے حکم اہتا کہ ہر وقتی کہ آیانی سرا ظلم و زوری بی، بایدیں کہ آ میدان ایر بکپنت و گوں اللہ دشمناں جنگ بکننت، ولینصرن اللہ من ینصرہ۔ اے آیانی واسطہ یک بلاہیں مہریں کڑی و مضبوطیں یک حقیقتے و آیاں ہر چکر، ہر جاہ، ہر میدان تہا دیستہ، چہ ماضی یا ہنون یا دیم دور۔ اے چیز اللہ فیصلہ و حکمانی تہا ہست۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.